Bismillahirrahmanirrahim. This is lesson number 5 of Nurani Qaida, and in this lesson we will be learn tanween. Two zabar, two zer, and two pesh are called tanween. So mim alif do zabar man, mim do zer min, mim do pesh mun, man min mun. با ألف دو زبر بن، با دو زیر بن، با دو پیش بن، بن بن بن. واو ألف دو زبر ون، واو دو زیر ون، واو دو پیش ون، ون ون ون. فا ألف دو زبر فن، فا دو زیر فن، فا دو پیش فن، فن فن فن. ثا ألف دو زبر ثن، ثا دو زیر ثن، ثا دو پیش ثن، ثن ثن ثن. ذال یا دو زبر ذن، ذال دو زیر ذن، ذال دو پیش ذن، ذن ذن ذن. ظا ألف دو زبر ظن، ظا دو زیر ظن، ظا دو پیش ظن، ظن ظن ظن. زا ألف دو زبر زن، زا دو زیر زن، زا دو پیش زن، زن زن زن. سین ألف دو زبر سن، سین دو زیر سن، سین دو پیش سن، سن سن سن. صاد ألف دو زبر صن، صاد دو زیر صن، صاد دو پیش صن، صن صن صن. تا دو زبر تن، تا دو زیر تن، تا دو پیش تن، تن تن تن. دال یا دو زبر دن، دال دو زیر دن، دال دو پیش دن، دن دن دن. طا ألف دو زبر طن، طا دو زیر طن، طا دو پیش طن، طن طن طن. را ألف دو زبر رن، را دو زیر رن، را دو پیش رن، رن رن رن. نون ألف دو زبر نن، نون دو زیر نن، نون دو پیش نن، نن نن نن. لام ألف دو زبر لن، لام دو زیر لن، لام دو پیش لن، لن لن لن. ضاد ألف دو زبر ضن، ضاد دو زیر ضن، ضاد دو پیش ضن، ضن ضن ضن. یا ألف دو زبر ين، یا دو زیر ين، یا دو پیش ين، ين ين ين. شين ألف دو زبر شن، شين دو زیر شن، شين دو پیش شن، شن شن شن. جيم ألف دو زبر جن، جيم دو زیر جن، جيم دو پیش جن، جن جن جن. كاف ألف دو زبر كن، كاف دو زیر کن، كاف دو پیش کن، کن کن کن. قاف ألف دو زبر قن، قاف دو زیر قن، قاف دو پیش قن، قن قن قن. خا ألف دو زبر خن، خا دو زیر خن، خا دو پیش خن، خن خن خن. غین ألف دو زبر غن، غین دو زیر غن، غین دو پیش غن، غن غن غن. حا ألف دو زبر حن، حا دو زیر حن، حا دو پیش حن، حن حن حن. عين ألف دو زبر عن، عين دو زیر عن، عين دو پیش عن، عن عن عن.
ها ألف دو زبر هن، ها دو زیر هن، ها دو پیش هن، هن هن هن. همزه دو زبر ان، همزه دو زیر این، همزه دو پیش ان، ان این ان.